خانسپور، ماڑی کنوں اڳی تے ایوبیا، خانسپور ایوبیا اچ اساں پکوڑے بݨیندے ٻیٹھوں۔ چیک کرو، اے بیسݨ، اے بیسݨ چیک کرا، اے بیسݨ۔ اے تاں ملک رشید تے ملک رفیق بھائی دیاں محبتاں ہن، جنہیں ساکوں بیسݨ دا آٹا بہترین ݙتے۔ یقین منو، پکوڑے او بݨدے پن کڑاکے دار۔ ہݨ تساں ݙیکھ سڳدو، پکوڑے چیک کرو۔ ہیں ٹائم پکوڑے فرائی پین وچ ماشاءاللہ بہترین طریقے نال۔ الحمدللہ سئیں، پکوڑے ماشاءاللہ ریڈی ہن۔ گھنو دا گھنو، یہ لو پکوڑا گھنو۔ نہ کتھا رہیا ہے، رزلٹ چیک کریں۔ ور تے سہی جا۔ ور گر جلدی۔ ہاں۔ ہاں۔ یہ رمضان پکوڑا۔ ہاں، پکوڑے۔ ویڈیو ہے، نمبر نہیں ہو، وکھر وچ ہر سامنے۔ گر وجہ تے۔ میں یار ویڈیو دا۔ ملک صاحب، کمال مہربانی دا، ماشاءاللہ پکوڑے او بݨائن سے نا۔ اتھوں جوان بھڄ آئے نا، کہتا کیا دا خوشبو ہے؟ میں کہا پکوڑے بݨائی پیوں۔ کہ ساکوں ہی جو ہک پلیٹ انہاں کوں چا ݙتن۔ اساں انہیں کوں آکھیا کہ رشید بھائی دا تحفہ ہے۔ انہیں پچھے رشید بھائی کون ہے؟ لگا وݙا بھرا ہے عمر کوٹ دا۔ بے شک۔